جیونی ءَ گنز پبلک لائبریری ءِ نام مبارک قاضی ءِ نام ءَ چہ منسوب کنگ ءِ قراردار منظور۔ گنز انسٹیٹیوٹ آف سوشل سروسز ءِ چیر دستی ءَ بلوچی نامور شاعر ءُ ادیب مبارک قاضی ءِ یاد ءَ روانکے کشگ بوتگ۔ مراگش ءَ گنز پبلک لائبریری ءِ نام مبارک قاضی پبلک لائبریری گنز ایر کنگ ءِ قرارداد پیش کنگ بوتگ۔ لائبریری ءِ نام ماں مراگش ءَ ہوار مردمانی رضامندی ءَ چہ منظور کنگ بوتگ۔ جیونی ءَ گنز پبلک لائبریری ءِ نام مبارک قاضی ءِ نام ءَ چہ منسوب کنگ ءِ قرارداد منظور۔ گنز انسٹیٹیوٹ آف سوشل سروسز ءِ چیر دستی ءَ بلوچی نامور شاعر ءُ ادیب مبارک قاضی ءِ یاد ءَ روانکے کشگ بوتگ۔ مراگش ءَ گنز پبلک لائبریری ءِ نام مبارک قاضی پبلک لائبریری گنز ایر کنگ ءِ قرارداد پیش کنگ بوتگ۔ لائبریری ءِ نام ماں مراگش ءَ ہوار مردمانی رضامندی ءَ چہ منظور کنگ بوتگ۔